آ وقتی کہ بلوچاں دیوان کو یکے مثال لوگ بازار مستر کہ کیا، ہر ٹیما آئی پتر سرا دیوان اس، شپ بو یا کہ روچ بو، کجا ٹیما ٹیم بو، گڑا دیوان ہما مستریں مردمے کماش لوگ دپا ہر ٹیم۔ یکے سادرے، یکے پاتے گوا، یکے کچوئے دو، یکے ناپاتے گوا، یکے ناپاتے دو، یکے سادے رست۔ نو ہمے وڑا ہر ٹیما دیوان ات بلوچانی یک جاگہ۔ گڑا یعنی دیوان ءَ چہ وقت یکے ساد وقتی کہ رست ہلاس کو پارگ بوتن، نوں پدا اشاں چون کو، اشاں کہ دے ہنر کو نا۔ اے یک سادے رست اے وڑا۔ اے سادے چون کو، اے سادے ادا اشی لوپا دا۔ ادا اے لوپا اشی جا۔ پدا گپت و ادا چی جاگہ جستے؟ پدا اے جاگہ جت، اے ساد اے وڑا بنائیں۔ اے ساد اشو بنائیں۔ نوں پدا گپت اے پیشی لوپے دمانش کوئی جا۔ پیشی اے ساد یعنی لوپش دا، اے پیشی سرش ادا چہ گرنچ دا۔ اے گرنچ دا ادا۔ اے وڑا گرنچ دا، نو اے ساد ادا بند۔ اے ساد زنے بند، نو ایشا دات چوشتی ہر کا اے سادا، اے پیش لوپا، ایشی گرنچ پا مبی، چی ساد لوپا درے، آئی ہم 30 تنت پلاٹ دیا۔ گڑا دیوان بلوچانی یکے نشتہ اشتی کہ من درکناں۔ گوشتی من درکناں، من تئی سیئیں پلاٹان براں۔ گوشتی من ترا دیان۔ بلوچ پہ زبان۔ اودے بلوچان زبان بوتا۔ گڑا ایشیا نوں اے ساد، اے پیش درکنگ ترتیب شروع کو۔ گپت و چدے جا پیش ہما وڑ ایشی گو چی؟ یعنی آ مردم ہمے وڑا گوشتگ، یعنی ایشی اے وڑا گوک پن نہیں، پیش اے گرانچ پن نہیں۔ لوگ۔ بلے چدا جتی۔ اے وڑا داری۔ کوکسی پلاٹ دے واجہ نہیں، مردگا برتگا۔ اشکاشا و مسکرا نہیں، آ مردم کہ یعنی مزانت۔ نوں پدا چون اے وڑا جت چدا۔ زانتکاریں مردم و زانک ساد، یعنی اے پیش چہ سادہ چہ در اتک۔ شے زانتکاریں مردم زانک کہ اولا ادایا، ادایا شے اے جاگہ نوں در اتک و ادا اتک۔ زانتکاریں مردم ہما ٹائم زانت کہ اے ساد، یعنی اے لوپ، اے پیش چہ ساد لوپا درا، بلے جاہلی بوتا، گوشتن نہ تنیگا ساد توکا ایں۔ گڑا ایشی چون کو پدا چدے جا۔ چدے جا تو پدا اے چدے کشے۔ تنیگا ہما وڑا مان نگو۔ سر پن نہ۔ پدا جت چدا و چدا در کو۔ اشی سادہ اے پیشا انگا ہما وڑ گرنچ ہستیں۔ پدا جت چدا۔ چے جاگہ جت چدا دری کوشیں۔ اے وڑا ساد، اے وڑا مرد کشتا۔ اے پیش چہ ساد لوپا گوکی پن نہ بیتا۔ سیں پلاٹی برتگا مردے۔ اے ساد و اے پیش تنیگا نامی 30 پلاٹی۔ تا تنیگا ہست کہ ایشی نام لگتا 30 پلاٹی۔ ایشی 30 پلاٹ کٹتا مردکا چمی اے پیش۔